سبعة. تمام. نشوفك غير تخمي وما تهدريش، خلاص وش تخمي على القرايه؟ نو نو ما في با اتونسيون. راكي تحبي amoureuse. Non mais j'ai pas le temps d'être amoureuse hein. J'ai pas la tête à ça. Maintenant c'est les études. تعرفي كنتش تحبي وكنتش لا لا. هاد الحكاية بيزار. كيفاش تديري؟ مش كنترول. تكنترولي. كيفاش تكنترولي؟ كيجي الحب ما منه هروب. Écoute, commence pas à te faire des films. كنت تلاقي مع واحد ويعجبك. زعما تكنترولي. Exactement. والله الحكاية هذه بيزار. تتلاقي مع واحد يعجبك ومن بعد ما تزيدش تشوفيه ما يضركش خاطرك. Et toi, si tu rencontres un homme qui te plaît, tu lui fais comprendre ou tu te contrôles? أنا ما لازمش نخمم على راجل. الحب تاعي كل بناتي، غير البناتي، كلش البناتي. Ah non, mais ça c'est trop facile. Hein. C'est trop facile.